راجہ مظہر یوٹیوب چینل ون۔ بھئی اساں اڄ دیسی ککڑ بݨیندے پئے ہیں، اڄ ختم ہے تے اڄ تھوڑا دیسی ککڑ بݨیندے پئے ہیں، ݙیکھ نیٹ کے بݨیندے پئے ہیں۔ بہت ساری عوام ہے، اساں ککڑ بݨیندے پئے ہیں دیسی۔ سالن بڑا وی آئی پی زبردست بݨاوݨا ہے۔ دیسی ککڑاں دا سالن ہے۔ دیسی ککڑ دا سالن بݨیندے پئے ہیں انشاءاللہ حکم نال۔ اے ہن دیسی ککڑ۔ اڄ دور 540 روپے کلو لڳی کھڑی ہے نا؟ جی ہاں جی، جی ہاں جی، جی استاد جی۔ پنج ککڑیاں، 10 ککڑ پوندے پئے۔ 10 ککڑ پوندے پئے۔ جی ہاں جی۔ ٹھیک ہے۔ اچھا۔ ساݙے چینل کوں لائک we کرݨا ہے تے سبسکرائب وی کرݨا ہے۔ جی ہاں جی۔ سبسکرائب وی کرݨا ہے۔ جو مدری کوں آکھݨا ہے بھائی۔ کتنا پاݨی لاوݨا ہے ایکوں؟ ایکوں پاݨی نہ، سوڑواں۔ اچھا، سوڑواں بݨاوݨا۔ ہاں۔ فرائی گوشت۔ فرائی گوشت بݨاوݨا ہے صرف۔ کھائے گا تے بار بار آئے گا۔ جی ہاں۔ دیسی ہن؟ ہاں؟ دیسی ہن؟ ہاں، دیسی بݨے۔ اوئے، ایں کوں تے ساݙا تھی جو کملا۔ تے بکا ٻاہر۔ اے نہیں چنڳا ساݙا یارا۔ اے ککڑی نہیں چھلی نا ساݙے کولوں۔ کش لڳی نہیں پئی، گولڈ رینک، شولڈ رینک، دانے شانے۔ اچھا۔ اے خادم پکوان والے ایویں نہیں ٻہندے نا۔ ہاں۔ ہیں؟ کھڑے، کھڑے، کھڑے۔ ٻا یکے نہیں ناکام تھی ڳیا۔ خادم پکوان والا کھوہ مما یار والے تے پکا کھڑا ہے۔ ہر دفعہ میکوں سݙی کھڑے پکا ݙیو۔ راجہ مظہر یوٹیوب چینل ہے۔ اچھا، اچھا۔ چل یار، بھا ٻال ہے، بندے کوں بھا نہیں ملدی، دیکھ شیخ لڳی۔ اوئے ون یار، بھا ٻال تکھے تھی۔ بھا ٻال جلدی کر یار، تکھے تھی، تکھے تھی۔ اے بینڈا مزلی ایویں کھڑا ہی ہوئے۔ ایندے دیگ دی پکائی چوکھی ہے مزے دی۔ ایندے کیش کیش گھتے سے۔ ہاں؟ کیش کیش گھتے سے۔ ہر شے۔ اچھا۔ اچھا بھائی، اے جو ݙو تھال آئے پئے ٻوٹیاں کروں آئے۔ ہاں۔ اچھا۔ اوئے کھاڑا پھڑا۔ بھائی راجہ مظہر کوں لائک کرو، سبسکرائب کرو، جیڑھا اللہ ݙتو نا، اللہ ݙتو دی میں دا ایکوں کمنٹ ݙیو، ٹھیک ہے؟ تے جیڑھا پچھلا کھڑا ایکوں فالوور ݙیو، ٹھیک ہے؟ تے مظہر کوں صرف لائک ݙیو۔ راجہ مظہر۔ ککڑ ایندے کولوں نہیں پیندی ݙے۔ جی۔ بندہ چھی چھی روٹیاں کھاندا، ککڑ نہیں پیندی ایندے کولوں۔ انتے ݙیکھ، زور ݙیکھ لئی پیا۔ او ککڑ بھلے کݙوں آئی آواز آئی؟ جی خیر۔ لیکن اے ککڑ آواز نہیں پئی جیندی۔ جیندی ککڑ آواز ݙتا نے کٹھی پائے کوں۔ جی ہاں جی۔ اے زیرہ کپ۔ ہاں؟ زیرہ کپ۔ اوئے ایسنا۔ جیندی ککڑ آواز نہیں پئی، کہاں تھئی ہے؟ ہاں، واہ بھائی، واہ۔ واہ۔ انڈے انتے پکا۔ ہلا۔ ہاں، بندے دی بݨ کھڑ۔ چار ککڑیاں۔ اوئے، اوئے۔ بندے پائے۔ اوئے، پنج ہن، پنجواں ککڑ نہیں وچ۔ اچھا، ککڑ سٹی پئے وچ۔ جی، جی۔ اے ݙیکھ، چٹے ہن۔ اے ݙیکھ سڳدے بھائی، اچھے پر ݙیکھو۔ بھائی، او کتنی ہتھ نپی ودو۔ بھائی، ہتھ نپ کے آندا پئے جوان۔ ݙیکھو بھائی، ݙیکھو۔ واہ بھائی، واہ، کیا بات۔ اے ہݨ کلو دی ہوسی ککڑ۔ کلو توں زیادہ دی۔ کلو ہوسی، دیسی ککڑ ہے، ولایتی ہے۔ جی ہاں جی۔ او مارے سارے۔ او دھوو، تکھے تھیوو۔ اللہ بخش، خدا بخش، والد اللہ بخش۔ والد نازو۔ غلام حسین۔ حسین، غلام حسین دے تھاݨے دار دے ݙیرے تے۔ جی ہاں جی۔ کتھے ہو؟ کوئی مزے دی ٻیا حال سݨا۔ ٹھیک ہے، توں سݨا ݙے کے ککڑ بݨیندے ودے ہیں۔ اچھا۔ کوئی شاگرد مگرد نہ رکھی ودا ہے؟ شاگرد کوئی لکڑیاں گھنݨ یا بھا ٻالݨی، دیکھ 2 گھنٹے لڳدے پکدے پکدے کوں۔ اتوں روزے افطاری دے ٹائم تھوڑا رہ ڳیا یارا۔ افطاری کیش کیش منگو چا مزہ وݙا گوشت ہے، چھوٹا گوشت ہے۔ دا وݙا گوشت۔ پہلے او ستا رہی ہے۔ اچھا جی۔ ہاں، اوکوں روزہ لڳ ڳیا زیادہ۔ اچھا۔ اڄ کتنیاں دیگاں تیار کروں؟ اڄ اللہ دا حکم ہے، ہکا دیگ ہے۔ اچھا۔ چار دیگاں۔ ݙو دا گوشت بݨدا پئے۔ اچھا۔ ہاں۔ بلے لار دیا نا۔ اچھا۔ ہک دیسی سپیشل بندہ واسطے کھاڑو پھڑا۔ دھان کجا تھا کھاڑ پھڑا۔ دھانے سر تے وچ ودے نو بھائی۔ اچھا۔ خدا تے کو حج تے نہیں۔ ہاں، حج تے انشاءاللہ ویندے پئے ہیں، ساری تیاری ہو ڳئی ہے۔ اچھا۔ دروازے بند تھی ڳئے۔ انڈے بھی ڈھیر سارے ودے نے۔ ہائے، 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 کیا بات ہے۔ کیا بات ہے بھائی، انڈاں دی کیا بات ہے۔ ݙیکھ سڳدے ہو، ترائے انڈے موجود ہن۔ موجود ہن۔ موجود ہن فی الحال، مزے دی۔ اے ملبہ ہے دیسی اے ملبہ ہے دیسی ککڑ دا ݙٹھا وے۔ اے نہ پئے۔ اوئے مدری۔ شخے، شخے۔ اے ہاں کڈھ کے نا پہلے۔ بس سمجھ گئی۔ YouTube channel one. اے دیسی ککڑ اساں بݨیندے پئے، تیار کریندے پئے، گھنٹہ لڳ ڳئے۔ استاد کوں بݨاوݨ دا آندا نہیں پیا۔ اساں بݨیندے پئے، ݙیکھ، اے اپݨا کم ہے ذاتی۔ واہ، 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 یوٹیوب چینل۔ جتی چا پر اپݨی ہوئی۔ پرا بگا کھلدا ہے، دندور۔ ملک صاحب، تساں کتھاں ویندے پئے وے؟ واہ بھائی واہ۔ جی پکوان والا جی۔ اے راجہ نائی ہے ساݙے کولوں سپیشل۔ اوئے۔ کم نے آ سر کروائی کھڑے یار، چنڳے بندے یاد تک تساں۔ واہ، دے جو راجہ، بیٹے۔ راجہ پکوان سینٹر خادم حسین۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک دفعہ کھاسو تے سال کوں یاد رکھسو۔ جی، او ساند دا ہک دفعہ کھاسو تے بار بار آسو۔ ساند دا اللہ بھاوے۔ ہک دفعہ کھاسو تے سال یاد رکھسو۔ ساند دا 26 لڳا ودا ہے۔ تے پہلا مہینہ راجہ صاحب، مزہ راجہ صاحب شروع ہن۔ قصائیاں والا کم کریندے ہن، پکائی نہیں کم کریندے۔ سرچ تے لکھو راجہ مزہ یوٹیوب چینل ویلا منڈا۔ ون آ ویسی۔ ٹینشن نہیں گھننی۔ جیکوں لوڑ ہے، اے ہݨ 20 دیگاں پکیندا پئی گوشت نال۔ ݙیہدے پئے وے، 20 دیگاں۔ ایویں ڳالھ ہے نا۔ ٹھیک ہے ݙتا سا جی۔ جی، جی۔ کیا بات ہے، واہ بھائی واہ۔ ایندے چار پلاؤ دیاں پکاوݨیاں ہن۔ اچھا۔ جی۔ وت بھیا۔ کوئی چار ایندے پکاندے زردے دیاں۔ ہاں۔ کوئی ہک ادھی۔ ایں توں بعد انہاں دی شادی۔ جی ہاں جی۔ تقریباً کم از کم 50 مݨ گوشت ہے۔ شادی میݙی ہے۔ شادی میݙی ہے، ٹینشن نہیں گھننی۔ کتنا گوشت ݙسا یار، کتنا ݙسا۔ 50 مݨ لڳ ویسی۔ 50 مݨ لڳ ویسی گوشت دا۔ اچھا، کتنی کانڈ ہے؟ 250 کانڈ ہے۔ تقریباً کانڈ 300 دے نیڑے نیڑے مݨ بݨسی۔ تھوڑی نہیں کانڈ، 300۔ نہ، ٻہوں ہے۔ اچھا۔ زردہ ݙسا کتنا پکسی؟ میرے ویور آپ ݙسا، زردہ تے پلا کتنا پکسی؟ زردہ تقریباً 20 دیگاں پکسی۔ پلا؟ پلا تے 25 دیگاں۔ اچھا، تے سالن کتنا پتیلے پکسن وݙے وݙے؟ وݙے پتیلے، 3 مݨاں والا پتیلا پکویسوں۔ اچھا، وݙے وݙے۔ ہاں۔ اے تو بادشاہ تو ہݨ روزے نا گوشت بݨیندا پیا تہاݙا اساں۔ ایویں نا؟ پنج دیگاں بکرے دیاں ہوسن۔ اچھا۔ جی ہاں، خصوصی مہماناں واسطے۔ اچھا۔ اور اڳے نا موبائل کوں نال گھنا منہ تے کر کے۔ کر پرہاں کر، نائی دے منہ تے رکھ۔ ہک دفعہ جی ویوراں دی عید توں بعد شادی ہے، 50 مݨ والا گوشت آندے پئے۔ جی۔ ہݨ اے افطاری the time, اے گوشت بݨیندے پئے، دیسی ککڑ کوں خاص مہمان آندے پئے۔ تے انشاءاللہ تو حکم نال۔ ٹھیک ہے ویور، گوشت صحیح بݨدا پئے۔ جی ہاں، میݙی 20 سال بعد ابا شادی کریندا پئے، ݙٹھے وے۔ اوہ چٹی کڈھݨا۔ ابا کوئی آرام کر۔ او مسے مسے میݙی ابا شادی کریندا پیا ہے۔ کوئی لائک شائک ہی ݙیو تے مزے دے ہتھ بوٹی ڈٹھی ڳئی ہے۔ اوئے، اتلی ڄنگھ موٹی کوں ٹک۔ مزری۔ میں کم ہی ہݨ ایہو کریندا حالانکہ واری میں۔ کیا بات ہے، دیسی ککڑ، واہ بھائی واہ۔ لوگ دیسی واسطے سکدے ودن والے قسم ہے۔ اساں ݙیکھ بݨیندے ٻیٹھے ہیں۔ خاص صحیح۔ خاص صحیح۔ او چاہ آکھا، چاہ۔ چاہ گھنا بھائی، چاہ۔ 20 ݙینہاں بعد جیڑھی شادی ہے، او 10 ݙینہاں بعد مرے۔ ہاں۔ او تاں کیشے کیشے ہے مرے۔ پیو گوشت گھنو یار۔ اے تاں گوشت بݨ ڳیا۔ ڈالا نڈا دا ڈالا۔ ڈالا نڈا دا ڈالا، ڈالا منڈیاں دا وچوں۔ کتھے؟ او منڈی دے وچوں نکل آندا ہے۔ واندا پئے۔ ہاں، 12، 13 ڳئیاں آندیاں پئیاں۔ او تاں ساریاں۔ میں نے اودی شادی تے۔ ہاں، ہاں۔ اڈے وݙے۔ بچے تے پورے بچے آ، ہاں، چل بھائی۔ میرا گوشت بݨ ڳیا، انشاءاللہ ہݨ تیار کریندے پئے، اساں دیگ دھوندے ہیں۔ تے اساں ہݨ بھا شا ٻلیندے ہیں ݙیکھن۔ تے ساݙی چلھے دی ہݨ بھا شا ٻلسی۔ اساں ہݨ اپݨی دیگ شیگ سدھی کرنے۔ چل یار، دیگ دھو نا، چمچہ مار دیگ کوں۔ اچھا۔ مار، ہاں۔ ٹھیک۔ بابا، آرام نال، آرام نال، بھا شا ٻلیندے پئے، دیگ اساں چڑھیندے پئے۔ سارے ویور آئے کھڑے۔ گوشت چاؤ یار، کہاں آندا پئے؟ ادرک کٹیندی پئی، ادرک۔ دیگ چڑھی کھڑی ہے۔ ݙتݨ تے میں پئے۔ جناں بھائی اصل دیگ پیندے پئے، گرم گرم دیسی کھچڑی۔ آہا۔ واہ واہ دے واہ بھائی واہ۔ دیسی ککڑ دھووݨی ہے، ݙیکھݨ کوں بھلا چھوٹی ٻوٹی کرݨی پوسی دی۔ گھت چھوڑا سے دیسی ہݨ تیار ہے۔ اب رکھی نے تو بہت تیز کر رکھی نے، ہݨ ساݙی دیگ تیار تھیوݨ والی ہے۔ دیسی ککڑ ہے، کیا بات ہے۔ خاصے اوئے۔ دیسی ککڑ تیار تھیندی پئی ہے۔ دیسی ککڑ۔ دیسی ککڑ، ککڑ نہیں، ککڑ۔ ککڑ۔ ہاں، کیا بات ہے۔ ہاں، بھئی تیرا کھاݨا تیار تھیندا پئے۔ اچھا۔ ہاں، ہوتے کر کے ہی کھڑی ہے وہاں۔ ملک ہی نہ ملک۔ ملک ٹھیکیدار۔ ٹھیکیدار ہی نہ۔ او ٹھیکہ چیسا مزری دا لالا۔ چل ہݨ آئے بیٹھے، اصل تے ہݨ لیٹ تھی ڳئی، روزے the time تھی ڳیا۔ جلدی کر حبیب یار، تاں روٹی نہیں بݨے یار۔ اچھا، حال تاں بھا نہیں ٻالی۔ بھٹی اچھی آلی ہے نا۔ اے ہݨ دے وچ 50، 60 پیڑا نکلسی۔ ہاں۔ دیسی ککڑ ہکا دیگ ہی وی۔ واہ۔ ٹھیک ہے، نہیں مکدی۔ 100 بندہ تھی ویسی۔ پراݨا پیو ݙاݙے تے دور ݙکھاوݨا انہاں کوں تیں۔ انشاءاللہ۔ اچھا، توں کیڑھی جاہ تے ہیں؟ ماشاءاللہ، الحمدللہ، ݙیکھ پیڑے شیڑے ہݨ لڳے پئن۔ اڄ موسم ایویں تھی ڳئے بڑا زبردست، ٹھڈا، راتی اڄ بارش ہی آسی۔ تے ݙیکھ جا شا نہ تھی، روزے واسطے سامان شمان لیسی، ہݨ بندے شندے آ ویسن۔ جلدی کر بھائی، جلدی کر لالا۔ منٹ مار، منٹ مار۔ اٹا شٹا ملا پئے 50 کلو۔ پیڑے شیڑے ہݨ لڳے پئن۔ اے ݙیکھ پیڑا گھڑیندا پیا، کیا بات ہے بھائی۔ تیار، تیار، ہر تیار، ہر شے تیار ہے انشاءاللہ۔ سالن دیگ میں 100 کلو پاݨی لاکݨ دیسی ککڑ کوں نا۔ اچھا۔ 100 کلو لڳ۔ ہاں، 100 کلو پاݨی لوا ݙتا نے اڄ۔ بڑی تیز ٻلدی پئی، ٻاہروں نکلدی بھٹی تے، اوئے ٻاہروں۔ ہاں نا حبیب؟ بھا بھٹی تے ٻاہروں نکلدی وی۔ ڈھیا، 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 ڈھیا۔ کیا بات ہے، واہ استاد، واہ۔ اے ݙے چیمپئن استاد روٹیاں والا۔ پیڑا ودھا ݙیکھاں روٹی تاں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تیکوں ابھی من ڳئے ہیں تو گلشاہ والے کوں من ڳئے ہیں۔ ہاں، ہاں، ہاں۔ واہ اوئے واہ۔ بسم اللہ۔ روٹی دی کیا بات ہے، پتلی پشم وغیرہ روٹیاں۔ ہاں۔ دعوتی آئے بیٹھے۔ مزے دا۔ دعوتی ݙیکھ ساݙے آئے بیٹھے نے، ݙیکھ۔ ٹھا پھا گھتی آندے نے۔